تو مبارک ہو کرو رات جو وقت روندا روندا محبوب حویلی پاک گاں باہر نکلی روانہ جان فجر تھیوا اسا بھی در تے بیٹھائیں یا رسول اللہ فجر جو ٹائم تھیوا اندر آواز آیا ہوا او صحابیو اج مجھو در در پیرے اکھاڑو خبر نائے کادے نکلی ہوا جلدی کہو سنے بھی تلاش کہو مدان کو دشمن محبوب کے ایزان پہنچا اصحابن فجر جی نماز پڑھیا سرکار جی گولا میں نکھا تلاش نے کو رات کو دیکھے کو بھر کو نا سائیں کے گولی دے گولی دے سارو دین گزری ویو شام تھی وی محبوب دی خبر چار نپ جی سمجھو او پروانا جے کے گھڑی یار کو جدائی نہ سندا اج سجو پیو فراق میں گزری ویو منجا دوستو رات چی وئی صحابی پریشان گولر میں سرگردان تا جو متوں دو دی اچیو کیو دی اچیو ہر صحابی وچارا ہر اکھ میں نہ ہوا ہر گھر میں روڑوا پریشان ہیں اندر بھی بیو پریشان ہیں خبر نہیں مجھے سنو حبیب الحقہ دروانو تھی تاں جو صحابی گولین دے اکرے دار صلاح جبن دے غار مت او جدے خندق جی لڑائی لگی او انہیں صلاح جبن دے غار مت جی اصحابی پوتن دھنار بھی جھوا مکر جو دھن تو چارے دیو چندہ ہو دھنار تو تو پنجے دھن پر اسا جو لج پال مٹھو محمد کریم تو کو نہ بیٹھو جو ہے دھنا جو دل بر کو سوا اداسی اے نہ پڑو آ او دنار محبوب جی تگا خبر چار بدھائے او دنار چے جو دا مکھے خبر نہ اے تو کے جی گولا میں آیو پر اج کیوں نہاڑو آ او رسلا جبل دے غار مجا ریہا تر جو آواز رون جو آواز چیرو آ کو مانو آج کو غار میں اندر روئے تو ہر گریب ہوئی چے تو اللہ امت میں امتی یا اللہ مجھے امت کے معاف کر جائیں مجھے امت کے معاف کر جائیں مجھے امت کے معاف کر جائیں یہ ریہا تر جا آواز چیرے آئے اصحابی ویا چار سر تو سنو حبیب تاجدار کائنات سر سجدے میں آ غار میں محبوب سنا زار زار رون جا پیا امت دے لائے دعو تھا گرن پیا محبوب جی لکھن جی دستار لکھی پیا مطلو مبارک اگھاڑو آ سائی سر سجدے میں آ صحابیے تے دروازے تے عرض کندا یا رسول اللہ متھو مبارک متھے کھڑو جو جو دلوں بے تاب ان پریشان ہیں تجھے دیدار دلا وے گڑایوں محبوب متھو مبارک متھے نکھوا صحابی کندا ابو بکر تو سرکار جو پیارو ہی تو عرض کر کو من راضی جن ابو بکر عرض تو کرے یا رسول اللہ ساری زندگی دے کی عبادتوں کرم تجھے امت کے بخشم او دل بر بجو متھو مبارک متھے کرو سائیں اک متھے متھو نکھوا مری مجا دوستو حضرت عمر آیو امیر عثمان آیو حیدر اقرار آیو عرض کندا لیا مگر مجا محبوب سر مبارک متھے نکھا کرن یا التجا یا اللہ مجھے امت کے معاف کر مجھے امت کے معاف کر تا جو مجا دوستو چنتا او علی ون بی بی پاک دامن فاطمت زرا کے وٹیا حضور جی پیاری لخت جگر کے وٹیا تو آج ایسی نہیں بھی تیسی محبوب سونا متھو متھے نکڑندا او علی ون بی بی فاطمت زرا کے آن کو من دل بر محبوب راضی جی بل حضرت علی رو جو واپس نے لی ریا ہوا سائن دروے پی بی جی چار پہیا نا اج ٹو ڈہاڑو آ فاطمہ جو اچھو تڑ پن جو او مکے جو کو پن لا جو دسڑی جو مات آیا پریا میں بے وسڑی جو مکے
شہر مدین میں پائے مری او حلیا ہنجریا آئن کو نوری حلیا ہنجریا آئن کو نوری آتا کولی نہاریا آتا پانی نہاریا بیتی کسڑی دیوں مکے جا کو پنلا روڑا پاپیا امت جلائے دوں دا گرم او بی بی جس سیوں نہ لنی ہے دیسی محبوب مطو مدین شاید مکنن زائدی ورمائے او بی بی تمہا پا جو ہی نو پرکو لیا او وہ پرانو چپو پایا جے کے ستر چتریوں لگ لیں وہ میلو وہ ہی نو حال بنایا خوالا من مجھو لگ پال نبی راضی تھی دو سرکار جو سروف دے لیا امت دیلا امتی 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 جی فریاد لگی کیا سائر درد پوتیا عرض کر دیا رسول اللہ او مجھا پیارا بابا تجھے امت تو کھے پیاریا تجھے فاطمہ کھے پیاریا او سونا سر مبارک امت تیرے کھن یہ سر نتو کھنی آب تو ساسر سے دے میں بھی رکھا فاطمہ بسر سے دے ماں کو نکھن بھی اے محبوب کے امت ساکے دے پیار محبوب یہ بچن کے امت ساکے دے پیار او امتی تنجی بے وفائی دس تنجی بے حیائی دس جو ایڑے یار جو در چھلے دنوں پہی ایڑے محبوب جی غلامی چھلے رنی دئی انہیں محبوب جی غلامی کو سوا رہے